پارلیمنٹ ءِ ہواریں دیوان ءَ الیکشن ایکٹ ترمیمی بل 2022 کثرت رائے ءَ منظور۔ بل ءِ درچ ءَ الیکٹرانک ووٹنگ مشین ءُ اوورسیز ءِ واستہ الیکشن کمیشن پائلٹ پروجیکٹ بہ بیت۔ بل ءِ درچ ءَ الیکشن ایکٹ 2017 ءَ گیشیں ترمیم کنگ بوتگ۔ بل پارلیمانی امور ءِ وزیر مرتضی جاوید عباسی ءَ پیش کتگ۔ قومی اقتصادی سروے پیش کنگ بوتگ، چریشی ءِ ردا معاشی دیمروئی ءِ شرح 5.97 درسد، گران بھائی 11.3 درسد ریکارڈ کنگ بوتگ۔ صنعتی شعبہ ءِ کارکردگی 7.8 درسد ءِ گیشی بوتگ ءُ تعمیراتی سیکٹر ءِ شرح نمو 3.1 ءُ زراعت ءِ شعبہ ءَ 4.4 درسد ریکارڈ کنگ بوتگ۔ بیپاری خسارہ 45 ارب ڈالر ءَ داں سر بوتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ معاشی دیمروئی ءِ شرح 5.97 درسد اِنت، ایکسپورٹ ءُ امپورٹ گیش بوتگ ءُ ٹیکسٹائل ءِ کارکردگی گہتر بوتگ۔ تجارتی خسارہ 45 ارب ڈالر ءَ سر بوتگ۔ معیشت ءِ ڈائریکشن تچک کنگی، میان استمانی سطح ءَ تیل ءِ نیاد گیش بوان اَنت۔ نیادانی گیش بوگ ءِ سبب ءَ مارا دو رند ڈیزل ءُ پیٹرول ءِ نیاد گیش کنگ کپت۔ عمران خان ءِ روگ ءَ پیسر تیل ءِ نیاد کم کتگ ءُ پمیشکا مارا مشکلیں فیصلہ کنگ کپیت۔ ملک ڈیفالٹ ءِ نیمگ ءَ روگ ءَ بوتگ، نوں ملک مھکمی ءِ نیمگ ءَ روان اِنت ءُ ما ملک ءِ دیوالیہ بوگ ءَ رکینتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ عمران خان ءَ اسلام آباد ءِ سر ءَ ارش کتگ، رانا ثناء اللہ ءَ عمران خان ءِ تاریخی پروش داتگ، نوں آ ضمانت زورگ ءَ ءُ سپریم کورٹ ءِ نیمگ ءَ چارگ ءَ اِنت۔ رانا ثناء اللہ ہم چہ راہ چارگ ءَ اِنت کہ آ کدی لانگ مارچ ءِ جار ءَ جنت، باید اِنت بنی گالہ ءَ منی گالہ بہ بیت۔ بلوچستان ءِ سیادی داروکیں سینیٹر دنیش کمار ءَ گوشتگ کہ بلوچستان ءَ آپ ءِ باز تنگی اِنت، انسان ءُ دلوت یکیں جاہ ءَ آپ ورگ ءَ اَنت۔ سندھ بلوچستان ءِ آپ ءِ دزی کنگ ءَ اِنت، بلوچستان ءِ ریگولرائز جوڑ بوہگ ءَ اِنت ءُ بلوچستان ءِ مہلوک ءِ تن ءِ آماچ کنگ بوہگ ءَ اِنت۔ بنجاہی وزیر چوہدری سالک حسین ءَ گوشتگ کہ گوستگیں سرکار ءَ چین ءُ آئی ءِ کمپنیانی بابت ءَ غیر ذمہ داریں بیان داتگ۔ گوادر ءَ گوستگیں 4 سال ءَ پاکستان ءِ سرکار ءِ نیمگ ءَ ہچ کار نہ بوتگ، چریشی ءِ سبب ءَ گوادر ءَ ہچ مزنیں آپی گراب اتک نہ کنت۔ نیب ءِ درستیں کیس دیم ءَ کاینت، نیب ءِ ریکور کتگیں زرانی تہا ہچ سیاستدان ءِ نام ہوار نہ اِنت۔ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر مالک بلوچ ءَ گوشتگ کہ مخالفین ءَ مہلوک ءِ طاقت ءَ گوں پروش داتگ ءُ نوں آ کرپشن ءُ پنڈگ ءِ زر ءَ مردم ءَ بہا زورگ ءَ بے سوبیں جہد کنگ ءَ اِنت۔ ما زر ءَ کار نہ گریں ءُ مئے ورکر مخلص اَنت۔ آ بہا نہ باں، ٹھپا جنوکانی سیاست ہلاس بوتگ۔ پاکستان ءَ پلگاریں گچین کاری ءُ حقیقی جمہوریت رکینت کت کنت۔ الحبیب کوچ ءَ اورماڑہ ءَ روکیں مسافر حب ءَ سوار کتگ اَنت ءُ آہاں چہ یک مردمے 1000 کلدار زرتگ۔ اے مسافر پدا گڈانی ءِ نزیک ءَ روڈ ءِ سرا ایر گیپتگ اَنت۔ مسافرانی گوشگ اِنت کہ مارا بس ءِ منشی ءَ گوشتگ کہ بسانی کرایہ گیش کنگ بوتگ، اگاں شما 2000 کلدار دات نہ کن ئے گڑا ایر بیائے۔ مئے گورا گیشیں کرایہ نہ بوتگ۔ الحبیب کوچ ءِ منشی ءَ مارا آبادی ءَ چہ دور ایر گپتگ ءُ بس شتگ۔ ما گرم ءِ سرا بزگ بوتگیں۔ کراچی ءِ لین ءِ کارمرز کنوکانی واستہ لین ءِ یک یونٹ ءِ سرا 6 کلدار 49 پیسہ گران کنگ بوتگ۔ نیپرا ءَ لین ءِ نیاد ءِ گران کنگ ءِ بابت ءَ فیصلہ شنگ کتگ۔ نیپرا ءِ فیصلہ ءِ درچ ءَ لین ءِ اکتوبر داں دسمبر 2021 ءِ درچ ءَ گران بوتگ۔ اے درگت ءَ گڈی فیصلہ بنجاہی سرکار کنت۔ نصیر آباد ءِ گیشتریں دمگ ءَ کلاکانی کلاک لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر اِنت۔ واپڈا ءِ نیمگ ءَ بیجاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ بیپار ءَ ہوار کشت ءُ کشار ءَ ہم مزنیں پڑ ءَ تاوان رسگ ءَ اِنت۔ واشک ءَ گوستگیں روچ ءَ گورنمنٹ پرائمری اسکول سولدان ءِ نودربر ءَ ٹیچرز نہ بوگ ءِ ہلاف ءَ واشک ٹو ماشکیل روڈ بلاک کتگ ءُ زہرشانی درشان کتگ۔ آہاں گوشتگ کہ مئے کلی سولدان ءِ مہلوک درستیں بنکی آسراتی ءَ زبہر اَنت۔ سولدان ءِ پرائمری اسکول ہم ٹیچر نہ بوگ ءِ سبب ءَ بند اِنت۔ قلات ءَ لین ءِ دراجی ءُ بیجاریں لوڈشیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر، کشت ءُ کشار ءِ پڑ ءَ ابید بیپار ءِ پڑ ءَ ہم مہلوک اثرمند اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ لین ءِ بیجاریں لوڈشیڈنگ ءِ سبب ءَ اے گران بھائی ءِ دور ءَ مئے روزگار ءِ سرا اثر کپتگ، بلے سرکار ءِ نیمگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوگ ءَ اِنت۔ قومی اسمبلی باسک ڈاکٹر عامر لیاقت حسین بیران، آئی ءِ لاش لوگ ءَ چہ دست کپتگ۔ عامر لیاقت حسین ءِ ملازم جاوید ءَ آئی ءِ مرگ ءِ تصدیق کتگ۔ پی ٹی I ءِ صوبائی اسمبلی باسک جمال صدیقی ءَ ہم آئی ءِ مرگ ءِ تصدیق کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ لوڈ شیڈنگ ءِ ہلاس کنگ ءِ واستہ یکجاہ بوھگ ءُ کار کنگی اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ ملک ءِ لین ءِ لوڈ شیڈنگ ءِ نوکیں جاورانی سرا بریفنگ دئیگ بوتگ۔ وزارت توانائی ءِ واکداراں مزن وزیر ءَ گوں گوشتگ کہ ملک ءَ لین ءِ لوٹ ءُ سپلائی ءِ نوکتریں حساب ءُ داد زورگ بوتگ اَنت۔ سینیٹ ءِ چیئرمین صادق سنجرانی ءِ سروکی ءَ سینیٹ ءِ دیوانے بوتگ۔ دیوان ءَ نیب ترمیمی بل ءِ معاملہانی سرا اپوزیشن ءَ زہرشانی درشان کتگ ءُ سرکار ءِ ہلاف ءَ نعرہ ءُ گام جتگ۔ اپوزیشن ءِ نیمگ ءَ بل ءِ معاملہ ءِ سرا سینیٹ ءَ نو ٹو این آر او ءِ نعرہ جنگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ سینیٹر وسیم شہزاد ءَ گوشتگ کہ سرکار وت ءَ این آر او دئیگ ءَ اِنت۔ سرکار ءِ آہگ ءَ گوں درستانی نام ای سی ایل ءَ کشگ بوتگ ءُ مئے باسک ءَ گپ جنگ ءِ اجازت دئیگ بہ بیت۔ سینیٹ ءَ قانون سازی نہ بوتگ، قانون بلڈوز کنگ بوتگ۔ بل قانون سازی ءِ واستہ کمیٹی ءَ دیم دئیگ نہ بوتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ 4 سالانی کوتاہی ءِ اثرات یک روچے ہلاس بوت نہ کناں۔ ملک ءِ معاملہانی ٹہینگ ءَ وہد لگی، ملک ءِ محکمی ءِ جیڑہ گیش ءُ گیوار بوتگ۔ داں 17 اکتوبر ءَ معاملہ گیش ءُ گیوار باں۔ جہد کنگ ءَ کہ لین ءِ لوڈ شیڈنگ کم کنگ بہ بیت۔ داں 15 جون ءَ لوڈ شیڈنگ 3 کلاک کنگ بیت۔ داں 30 جون ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءِ وہد ءُ پاس داں 2 کلاک ءَ سر بیت۔ لاہور ہائی کورٹ ءَ بنجاہی تہی کارانی وزیر رانا ثناء اللہ، سی سی پی او لاہور اور ڈی I G operation ءِ ہلاف ءَ مقدمہ درج کنگ ءِ سیشن آمید گس ءَ فرمان معطل داشتگ۔ لاہور ہائی کورٹ ءِ جسٹس سرفراز ڈوگر ءَ کانسٹیبل محمد اسلم ءِ درخواست ءِ سرا کیس گوش داشتگ۔ فیڈرل بورڈ آف ریونیو ءِ نیمگ ءَ آؤکیں بجٹ ءَ مہلوک ءَ ریلیف دئیگ ءِ دعوی کتگ۔ بنشون ءِ ردا آؤکیں بجٹ ءَ ود ہولڈنگ ٹیکس ہلاس کنگ بیت۔ ہما ود ہولڈنگ ٹیکس آمدنی بوہگ ءَ نہ اِنت، آ ہلاس کنگ باں۔ بنشون ءِ ردا نان فائلرز ءِ سرا ود ہولڈنگ ٹیکس برجاہ دارگ بیت۔ ود ہولڈنگ ٹیکس ءِ وسیلہ ءَ ڈاکیومنٹیشنز برجاہ بیت۔ دعا زہرا ءُ آئی ءِ لوگ واجہ ظہیر لاہور ءَ دیم دیگ بوتگ اَنت۔ ظہیر ءُ دعا زہرا جوڈیشل مجسٹریٹ ءِ آمید گس ءَ پیش کنگ نہ بوتگ اَنت۔ جمعہ ءِ روچ ءَ آہاں لاہور ہائی کورٹ ءَ پیش بوہگی اِنت۔ ظہیر ءِ کہول ءِ مردماں پولیس ءِ نیمگ ءَ ترس ءُ بیم ءِ آماچ کنگ ءِ ہلاف ءَ لاہور ہائی کورٹ ءَ درخواست جم داتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ ایمان مزاری ءِ ادارکی ضمانت تاں 20 جون ءَ توسیع کتگ۔ ایمان مزاری ءِ سرا ادارہانی ہلاف ءَ مقدمہ خارج کنگ ءِ درخواست اسلام آباد ہائی کورٹ ءَ گوشدارگ بوتگ۔ کیس ءِ گوشدارگ ءِ نیام ءَ آمید گس ءَ درخواست گزار پسہ چارتگ ءُ داں دیم ءَ کیس ءِ گوشدارگ ءَ دلائل دئیگ ءِ کڈنی داتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ بنجاہی سرکار ءَ ایمان مزاری مقدمہ خارج کنگ ءِ درخواست رد کنگ ءِ دزبندی کتگ۔ بنجاہی وزیر سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ پیسریگیں شیخ رشید ءَ اے گپ منتگ کہ عمران خان 4 ماہ پیسر عدم اعتماد ءِ بابت ءَ معلوم بوتگ، اے چونیں میان استمانی پندلے بوتگ کہ عمران خان ءُ آئی ءِ سرکار ءَ 4 ماہ پیسر سرپدی بوتگ۔ اگاں عمران خان ءِ ہلاف ءَ میان استمانی پندل سازگ بوتگ، آئی ءَ گامگیج پرچا نہ زرتگ؟ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءِ سروکی ءَ 18می فارمیشن کمانڈر کانفرنس، کانفرنس ءَ کور کمانڈرز، پرنسپل اسٹاف آفیسرز ءُ پاکستان آرمی ءِ درستیں فارمیشنز کمانڈر ہوار بوتگ اَنت۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوشتگ کہ پاکستان ءِ سلامتی ءُ وت واکی بابت ءَ وتی درستیں ذمہ واری ءَ پیلو کنیں۔ پاکستان فوج یک پیشہ ور ادارہ ء، آئی ء ذمہ واری ء جوانیں وڑے ء سرپدی۔ کراچی ء دمگ اورنگی ٹاؤن ء پولیس مقابلہ ء سئے ملزم کشگ بوتگ۔ ملزمانی تیرگواری ء پولیس کارندہ ء ہوار دو مردم ٹپی بوتگ ء پولیس ء گوشگ انت کہ یک ملزم ء مردمانی لٹ ء کٹ بیران بوتگ ء بیران بوتگیں سئے ملزمانی عمر 20 سال ء چہ 25 سال ء نیام ء انت۔